عاشق ہے سوہݨے نبی سئیں دا، جیندا ناں ہے حضرت زاہر رضی اللہ تعالیٰ عنہ۔ اے دیہات دے رہݨ والے ہن تے ولا سبزی ویچݨ دا کم کریندے ہن۔ فرمیندے جئیں ویلے نویں سبزی جیڑھی آوے ہا، جوان پہلے حضور سئیں کنے تحفے وچ پڄاوے ہا، ول جو پتہ لڳس جو نبی سئیں کدو مبارک نال پیار کریندن، ولا کدو شریف یکا حضور سئیں کنے پڄیندا ہا۔ فرمائنے جݙاں مدنی سئیں دی بارگاہ وچ ویندا ہا، گوݙا جو حضور دے رلے ٹکیندا ہا، مغرب تک حضور دے چہرے کنوں اکھ نہ ہٹیندا ہا۔ سبحان اللہ، واہ۔ ولا حضور سئیں فرماون ہا، بلال، جی صدقے ونڄاں لجپال۔ فرمائنے یار، اے اساکوں تحفے ݙیندے تے قانون ایویں ہے جو جیڑھا تحفہ ݙیوے قبول ہی کرو۔ ول توں ہی تحفہ ݙیو جو محبتاں ودھدیاں نا۔ اے اساݙا دیہاتی یار ہے، اساں ایندے شہری یار ہوں۔ یار اے امدا تاں ہے، میں آہداں او سبزی چا تے امدے، توں پنڈوں نوی چا امدا، میں ہی تحفہ ݙے چھوڑے۔ سبحان اللہ۔ سبحان اللہ نہ ویکھیندے حضور دے عاشقو۔ اے حضور موجود ہن، انہاں کول پچھو جو ہک دفعہ سبحان اللہ جو آکھو، 90 گناہ معاف تھی ویندن، 90 درجات بلند تھی ویندن، 90 نیکی مل ویندی ہے۔ تے میکوں جام اختر صاحب آکھیے سی گھنٹہ تیں وعظ کرݨا ہے، اڄݨ تاں 25 منٹ تیں توں پہلے تھک پئے وے، لیکن میں جلدی تہاݙی جان چھوڑ ݙیساں، لیکن آخری بندے تک میں ٹھر تے سبحان اللہ آکھو چا۔ نبی سوہݨے دے رنگے ہوئے، ہݨ حضور سئیں اوکوں ݙیون تحفہ پنڈوں دا۔ فرمائنے جئیں ویلے پنڈوں تاں کھا چھوڑے، تے جیڑھے او ہوون نہ ڳیکڑے، فرمائنے اوہ چئی ونڄے۔ جئیں ویلے ولا ریڑھی تے سبزی رکھے، ہک پاسوں سبزی رکھے، ہک پاسوں اوہ ڳیکڑے رکھے۔ ولا آکھے، یار، او سوہݨا نبی ہے سئیں، اوندی تے میݙی یاری ہے، ݙاڈھا پیار ہے، او میکوں تحفے ݙیندن، میں ہنیں کوں تحفے ݙینداں۔ اے رات حضور سئیں میکوں پنڈوں ݙتے نے، ڳیکڑے اوہے رکھے۔ واہ واہ۔ فرمائنے ول جیڑھے کھڑے ہوون، او آکھن، سئیں، او مدینے دا تاجدار، تیݙا کیویں بݨ سڳدے یار؟ اساں نی منیندے۔ حضور سئیں کوں خبر ملی ہے، سئیں، او یار تہاݙا تاں یاری دے دعوے لئی کھڑے، لیکن ہر بندہ اوندا دل ݙکھائی کھڑے۔ او محبوب رب العالمین ہے، تیݙا یار کیویں تھی سڳدے؟ فرمائنے مونجھے نہ تھیوو، کرم ضرور کریسوں۔ فرمائنے ہک ݙیہاڑے کدو کھڑا وچیندے تے حضور سئیں پچھوں ٹردے ٹردے اکھیں تے ہتھ چا ݙتے نے۔ اے اکھیں تے ہتھ ݙیوݨ تے پچھو ہاں، وے میاں، کون ہاں میں؟ سنڄاݨ ہاں۔ اے توڑ کنوں طریقہ پیا آمدے۔ حضور سئیں اکھیں تے ہتھ رکھے، الیندے نی جو الا تاں سنڄاݨ گھنسے، لیکن کامل فرمیندن حضور سئیں دے ہتھ مبارک نشابر ہن۔ ریشم کنوں زیادہ کولے ہتھ مبارک ہن۔ فرمائنے جئیں ویلے ہتھیں کوں ہتھ لاتس تے سنڄاݨ ڳئے جو آیا تاں محبوب کھڑے۔ فرمائنے ہتھیں کوں اکھیں تے قابو کریندے، حضور دے سینے نال کنڈ لیندے، آہدا کھڑے، یا اللہ، جݙاں میݙا وقت اخیر ہووے، میݙے اکھیں تے ہتھ ݙیوݨ والا سراج منیر ہووے۔ فرمائنے ہݨ حضور سئیں فرمیندن، وے سنڄاݨ میں کون ہاں؟ الیندا نہیں، توجہ کریندا نہیں، ݙسیندا نہیں۔ جے ݙسم میݙا محبوب ہئیں، ہتھ ہٹا گھنسن۔ اے روز جو منڈی والے میکوں طعنے ݙیندن، اڄ انہیں کوں وی ݙکھاواں، یاری ہے یا کائنا، بھاکل پئی کھڑے محبوب یا کائنا۔ حضور آہدن، ٻجھ میں کون ہاں؟ آہدے، کدو وی کہوں، کدو وی کہوں۔ ساری منڈی والے ݙیہدن، نیر وہیندا کھڑے، آہدا کھڑے، کدو وی کہوں، کدو وی کہوں۔ میݙے مدنی فرمائنے، او توں کدو وی چیندیں، میں محمد تیکوں وی چینداں۔ آہدے، محبوبا، اساں غریبیں کوں کائیں گھنݨے؟ فرمائنے، مونجھا نہ تھی، جݙاں منڈی لاوݨ والا بی بی آمنہ دا لال ہوسے، تہاݙا خریدار خود رب ذوالجلال ہوسے۔ سبحان اللہ۔ حضور سئیں ڳلکڑی پاتی ہے، فرمائنے، وے شہر والے، وے منڈی والے، ݙیکھ گھنو وے میݙا یار، میں محمد ہیندا یار ہاں، اے میکوں تحفے ݙیندے، میں ہیکوں تحفے ݙینداں۔